سیٹھ بھائیان ہمارا پریشان کتا۔ من نزاں کئی کرا بروتے۔ ہم تو شفیق کرا، شفیق اچھی بکاں۔ ٹینٹ ہے، شکر اللہ وشیں۔ ما یار کمکے اونا وتا کار ہستے، انشاءاللہ تعالی باندا یا پوشی کاشم فیصلہ ما کناں۔ من انی کمکے وتا کار ہستے، انشاءاللہ تعالی ما کایاں۔ شم فیصلہ بی انشاءاللہ تعالی، اللہ امید شم فیصلہ ما کناں۔ ما زندگا پریشان مبی، ہچ مشکل نے پریشان مبی۔ بس تو بس ٹھیک ہے، ٹھیک ہے انشاءاللہ تعالی۔ اوکے اڑا۔ السلام علیکم۔ سلام۔ من وشی۔ وشی ڈاڈے برابر۔ تو حالاں برے بدے تو مرچی منی آتکے تر کجا گواتا آورتا۔ حالاں چند بارے۔ شفیق ما وجہ چی اتکاں، بھائیان ہمارا پریشان کتا۔ بھائیان تو پریشان کتا۔ خیر میں واجہ و کماش جہانگیر ہیں۔ ما جہانگیر انشاءاللہ تعالی گپ جنن گو۔ میں فیصلہ ہما کاں۔ تو سخت باز پریشان کتا۔ ہمارا پریشان کتا۔ او کہ یہ گپ خیر ما درو زانے کہ زمین پت پیرکی زمین ہے۔ ہاں۔ یہ زمین انشاءاللہ تعالی نبا۔ حق زمین نرو، آ چیز کہ حقاں انشاءاللہ تعالی نرو۔ سلام علیکم۔ اوہو، وعلیکم السلام۔ وش برابر ڈڈے، وش ٹینٹے برابر ڈڈے، وش برابر، شکر اللہ، وش برابر۔ برابر، نند، نند، نند۔ واجہ تو وش برابر دے، خیریت برابر، چک مردم تی وشاں، لوگ مردم تر وش جوڑا برابر۔ خیر ہیں، الحمدللہ، اللہ پاک فضل و کرم ہے، تو وش ڈڈے برابر ہے، طبیعت وش ہیں، تو حالاں بدے، شفیق جان، ترا چے شپاں گونے منی پتا، خیر ہیں۔ بلے واجہ ما اتکیں تئی کرا کاریا، مارا کارے کپتگ۔ او بیچارگیں شپانکے زمین سیٹھ بھائیانا قبضہ کتا، وتی حوالہ کتا، بزگ گلینتگیں زبردستی۔ او بیچارگیں آخری سہارا زمین نے۔ او اول ما اللہ ء امید اتکیں، دومی توئے۔ ما امید ہیں کہ تو مئے فیصلہ کنے، مئے زمین نا پچ گرے دیگے۔ او تئی باز باز منت وار باں ما۔ اچھا شفیع، بزاں شمئے مسئلہ اشیں، ہاں؟ گڑا یعنی شما پکا ہے کہ شپانکے زمین سیٹھ بھائیانا برتا؟ او واجہ، ما کرا قبض و کاغذ ہستاں شپانکے، شپانکے زمین ذاتی، وتی پت پیرکی، یہ زمین ہمارا آ چھوڑا برے۔ اچھا شفیع، بزاں شمئے مسئلہ وڑا اشاں۔ خیر مشکل نے، ما سیٹھ بھائیانا پون کناں۔ ما لوٹارے نا، گڑا شمارا اعتراض نہ ہے نا؟ بس۔ السلام علیکم۔ چونے وشے ڈڈے برابرے، طبیعت جوانے؟ شکر اللہ، اللہ تو سلامت بکن۔ تو منا تائیگی کار ایک ہستیں، تو منی بیٹھکا اتکنے۔ جیو جیو انی جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ برابر۔ سیٹھ جہانگیر، دگہ تو وشے، طبیعت وشے؟ تو منا ایری مرچی تو لوٹا ریتا؟ سیٹھ بھائی، مسئلہ ایشیں کہ شپانک و شفیق اتکگاں کہ تو ایشانی زمین قبضہ کتا۔ زمین؟ جی ہاں، زمین۔ کجا زمین؟ کجا زمین؟ ہما زمین ڈن سرے شپانکے۔ ڈن سر زمین شپانکے گی؟ کئی کے گڑا؟ شپانکے آ منی کئی کے؟ پیروکی زمین نی۔ تئی پت پیرکی زمین نہ کہ اے شپانکے وتی جند ذاتی پتے زمین بتا۔ منی کرا قبض و کاغذ است۔ میں کرا قبض و کاغذ است۔ تئی قبض و کاغذ؟ نقلی قبض و کاغذ مرچی کو باندا تیار بی جگر۔ او میں کرا اصلی کاغذ است، ہما کاغذ کہ سڑتگاں، وہدی میں کرا است۔ آ منی پت پیرکی زمین نے وڑا۔ سوال پیدا کرے پت پیرکی زمین بی، شپانک جتا بے عزت ترا تا، چک مردم درو گل نیتگاں، روسرا نشتگاں، اودا بازا روچ ترا دو چک ہستی بزگے، او بزا جنگلاں پسگوناں، غریباں، مسکیناں، ہچ شان نیستی بزگے، شان آخری سیارہ زمین نگے، زمین کے شان دستا شو، شان واسطہ ہچ پش نہ۔ ما یا برے مامڑے، شمئے گپ ما گوش داشتاں، فہمتاں۔ ہاں۔ درستاں چہ پیش ما یہ گوشگ لوٹاں کہ شمئے زمین چہ ٹیم ءَ قبضہ کتا؟ یہ وجہ میں زمین دیر نہیں، ہفتگی بھی ہما جمعہ روچا قبضہ کتا۔ شپانکی راہ داتا۔ جمعہ روچا؟ جمعہ روچا ہو۔ قبضہ کتا، مرد بے عزت کتا، چوک مک گونڈو جتگ انت۔ یہ وجہ زورا سرا رائیں، یہ بزیں غریبی۔ شے دگہ سار نہیں، آخری امید من کرات کہ ما پتہ ہی کرات کہ۔ ارے وجہ ترا زمین ہستے؟ جی ہو ہستے۔ تو زمین اور چیت بایاں نہ بدے، بلے دکان کن تو۔ نندی کاروبار کن۔ ما وتی زمین مستر وطن۔ سیٹھ زمین من چے کناں؟ واجہ وتی زمین چے منا بداں؟ آ منی وتی پت پیرکی زمین نے، ما ہما زمین نہ لوٹاں۔ اور شپانک زمین ترا چیا بداں؟ شپانک وتی ذاتی زمین نے۔ آ شپانک زمین نہیں۔ پشتا زمین نہ گوں تا، پشتا۔ آپ پشتا، شپانک تئی زمین۔ واجہ تو شے مرضی است زمین دار نہ کن، شپانک مرضی نہیں سے۔ ارے تو کئے شپانک پشتا پادا کیے؟ ما شپانک وتی بازار مردماں، او یہ منی آ شپانک منی برات ہیں، آ بازار مردم شپانک غریب ہیں، مسکین ہیں۔ شپانک برات نہیں؟ برات بندوک ہے نا۔ جنگل ءَ کپتاں، لاپ شوازاں، پسی گوں چارتاں۔ شپانک گپ جت نہ کن؟ اناں، شپانک چا گپ جت کن؟ شپانک تکے درستی تو سیٹے مردمی ہے۔ واجہ مرچی تو فیصلہ وا بکن۔ واجہ فیصلہ، واجہ تی حق فیصلہ بکن، نہ تو منی بیرا بیگوں، نہ تو شپانک بیرا بیگوں، تی حق فیصلہ بکن۔ اچھا۔ ما اصلی منی پتر۔ بالکل اتکگیں ہو۔ نی ہر گپ من تو عزت بھی دیتے۔ بالکل دینی ہو۔ یہ شمارا وتی ہمیں قبض کاغذ گون نا۔ ہاں۔ ہم اپنے پیش داشتے ما چارانے۔ ہاں، بالکل ہو۔ گڑا پدا ہرچی کہ منی فیصلہ ہے، گڑا شمارا عمل کنگی۔ ہاں۔ اچھا، گڑا شما وتی قبض کاغذات نا پیش دارے، ما چارانے۔ بلے۔ کاغذ کش۔ اچھا، شپی کی کاغذ ول شپانک منا دا۔ ہاں۔ عبدالدار ولد ماش۔ اے وجہ شی پیرو بتا۔ پیر پہ ہاں؟ ہاں، آخری پیرو بتا بلے بس کے۔ نہ کاغذ قبضہ نہ دیتا بچار کوانی قبضہ۔ گڑا سیٹھ، تو واجہ میارگے، تو اے غریبانی زمین داراں، ترا مئی گپ اعتراض نہیں، تو مچی حقی منی پترا۔ سیٹھ منی قبض تی دستا ہیں بچارے۔ سیٹھ بھائین گپ اش کہ دا سرے کہ تئی قبض جو ہست ہے نا، اے فیک یعنی نقلی۔ گڑا واجہ شمئے زمین کاغذات۔ مہربانی۔ اے زمین انشاءاللہ گڑا تو پدا اشانی حوالہ کن۔ او واجہ تو منا عزت دا، ہاں۔ سلامت بات ہے۔ شپیک شپانک زمین نے، شپانکا رسے۔ بالکل ہو۔ صحیح ہیں، باقی جو ہستیں سیٹھ بھائیانا، ما اسی سرا ہچ شک و یقین نیستا، چہ کسی گپ ما دیتا۔ او واجہ شور اش بازار تو کو یک یک قسم ڈولی مردمی ہستیں، اللہ بکنا ببات کہ مردم غریب بزگان سرا ظلم بھی شما مردمان دیم غریبان دیما اوشتے۔ ترا اللہ ثواب ہم داں، بزگ زمین تو بچے کے دا، ما واجہ نو رویں، ما وتی ملک سر رواں، یہ روت زمین سر بیچارہ۔ سر روے؟ او واجہ۔ صحیح ہے نا، اچ کاری من دستا انشاءاللہ تعالی واجہ وش۔ ناامید نہ کنن، بازار مردم ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ میارے۔